and Mohammed Mahmoud Aden Lina Magader and Akamid Opchuk Samalan Kuno Water Norway and Havia Manta and Matraki Manta has been good in Waroks of Bramska, Reska Garke, Shabetta Gunnis and what behind the people over Rain had Opchuk about the Kunosh in Norway. Hal kamar ay soo xirku day iyo gudahanba waxaanay baa suugiin bismillaahir rahmaan rahiim waxaan salaamayaa markii ugu horeysay maaragtay gobolnimo news agency dadka ka hawlgala waayo magacaynaaba qurux badan waxaan rajaynayaa inuu magaca ku saleysan yahay magacaasi sidoo sheegay website-kiisa inuu yahay iyo dhalinyarada ka hawlgasha oo ay gobonimada dadka u dagaalamayaan iyo waxay dadku xaq leeyihiin. Inta aan soo dhaafo waxaan salaamayaa dhammaan dadka shacabka reer Soomaaliland ee kasta joogay dunida. Waa fursad bay tan ii tahay in aan wax ka ilaahdo masalan qof kastaa wuxuu xaq u leeyahay waddankiisa inuu wax ka ilaahdo oo wax ka taro maaragtay sidii loo maamuli lahaay loo wanaajin lahaa maamulkiisa. هذا نير قرب تاعي سواء شاف قرب شو كم موضوع قرب شو جوا كالي مهمة أي كذي ترى مودن كنا ودوك تاعي وطن كان يحيا الله وقصة ده وحكم ده العقدة على صوت ران على سبورو على كم مولان يا وصوت ران ده كل هالكن شو جا تاس وربع لهن قيد كم ده مركا نور هنا وحكم تاعي ما له دركو أي كل ذيهن دركو شقة ده هستان ما له قارك وديربو حلقة يعني شغل أنا شغل بطنين لكن ولله الحمد نوروي ومن الأدي على شغل بطن ووطن مع البترول فر بطن ووطن كلهم فر بطن له ووطن ده كيس ويريه ووطن أول يرتاعي كسوم عليه هم كان مش كل رقم تاعي إن كالين ونعكسن أو يشغل ونعكسن بعد كهشوا بكتبت كوجود هنوي ونعكسن نوروي خاصة أن dadkii dambe ee generationada dambe ay caruurtii meesha la geeyey oo imanka markii ugu horreysay masalan imanka anigu waxaan ku sii dhowahay imanka dhowr iyo labaatan sannadood baan joogaa dhowr iyo labaatan kaas sannadood ka hor afar saddex qof oo siimaana joogi jiray laakiin imanka waxaa joogaa ugu yaraan dad lagu qiyaaso ilaa toban kun iyo shan iyo toban kun u dhexeeya oo waddanka Soomaaliland u dhashay waa meel ay dadku aad isugu duuban yihiin nin kasta oo jaaliyadda Norway maqnaana markiiba wuxuu xasuusanayaa tiradeedu ha yaraato laakiin ilaa maca halgankii waddanka loogu jiray waa meel aad iyo aad u muhiima aha anigu waxaan ahaan jiray xafiiskii asanantu meesha ku lahayd ayaan chairmanka ahaa muddo dheer lacagayogii ugu badnaa uu lahaa dhaqdhaqaaqa waddanka Soomaaliyeed SNM loodhan jiray ayaa ooli jirtay meesha muhiim buu ahaa London iyo meelo kale oo naga dad badan ayaan markaa xitaa xafiiska guud ka bixin jiray amarka mushaarada waxaan jiray kirada marka waa meel taxanaha taariikhda ee ay leedahay marka loo eego isku duubnaanta iyo wadajirka ku caana in ay tahay shacabi iyo maalka waxaan jiray dad isku duuban oo meel uga soo jeeda wixii dana ayay leeyihiin khaasatan qabiilada Soomaaliland iyo goonisku taagi marka Norway intaas ayaa ku soo waay ballaarantay maanta oo dhan tan ka waran sidaada Norway waayo waa jaaliyad aad iyo aad u sahna runtii in bal ka waran aragtida qabashada Soomaaliland Norway waqtiga Soomaaliland ka qaba xaalada dadka Soomaaliland marayo waxay kula taartay ay ka qabaan maxay dadku inta badan marka aan qurbah la joogo warbu ninku iyadu oo manta sida maarka raashinka loogu oman yahay ayaa dadku warka waddanka ugu oman yahay waayo ni waliba waddankiisi inuu wanaagsanaado uu marku noqdo amba dee heladiisii baaba joogta marka dee waxa warka xaggaan ku helaa waxa weyan gudaha marka inta badan waxa dhacda misal haddii guduhu ay iska wagasho gashlaynaso oo ay ka jiraan maaragtay ay gaabinaso oo ay jiraan masalan iska hor imaadiyo siyaasadeed iyo xankaas oo kale waxay dee keenaysaa markaas dadkii inay dib ugu soo noqoto oo ay kala qaybiso dabeetana taasina waxay waxyeelaysaa udagaalankii iyo maaragtay dagaalkii meel lagaga wada jiray ayaa dhaawacaysa marka dadka ay kala qaybsamaan inkastoo aan aad iyo aad ma garanaysa reer Norway hadda ma hayaan
دادن بحاء أو أنا كفر غيره كلا تنو ولا كلا حس فيه هاي ولا كلا مرت عرفتي إيه هذا ناس كتير نوعين عنو يرينا فرق نور حياة لكن واحد وقته هذه قرار اللي جدها كده حياة سامي بقولي هاي سفير باني بدن هاني بمتر تير وان كره كرا مثلاً in domestic affairs في جدها كده حياة أي حد يقول على سياسة داخلية تبتدي وطن كينان حتى سمعنا أي آدي آدي خصيصة وما أنت أي جذوه ونكس أنت أي كربن لك على سياسة معدة تبتدي هي تبتدي أي ما أنت أقول سر هذا السوء أنا قلنا وحفظ لكن مركع أي هل كان سياسة خصيصة ضغط وأنا رعلي هين ما أعرف إذا ما ربنا فرت الغوفي غير رعلي لا فربنا وحكينا كينا ساين ناقصته oo adduunyadu way naxariisaa sawir bay noo haysaa oo kamarada inuu haysaa arimaheena dibadda dibadana ay ku arkaan sadexdii ka shaqeynay markii isiraadaan siyaasadda Soomaaliland IBM oo waxa loo soo baxay page ka kale ah dhibaatooyinka Soomaaliland ka jirta marka waa arin dadka la qabaan laakiin waxaan isku daynaa in aanu maareeyay anay aadno kala qaybin hase ahaatee waa wax jira kala qaybsanaanta halkan inay dibadda gaarso إن سؤال شو بتبتدي نعوض بشو عن هوي الدنيا إن سملاً وحول هذا كويش طيب مكان سوماليا إن طبعاً وارين فرت كويش سملاً حقوقه مثلاً تلاقي كوي أو فرت مكان حاران هيد إن مركز سمال مكان المغشى هذيك وبشو عن سمال لما حمر لش الإسلام بوا لش الإسلام دول سمال لش الإسلام ودول تحقق درنا ودي كده معمول له إذا ما الشيء كويت قداميهن حاضر أنت عنيبو وحنا ها سفير كسومال لان لقبل لها 2000 لبدي كنا أفرتي لا لبدي كن يلا بيتون أتمنى بقولون تقولا النروي النرو أتمنى بقولون تقولا سياسة دارينا تبدي سومال لا وحويا وحن آمين سنة هو عم شايل وزير دي أنا شايل أنت يعني بقول لك إلا لبدي كن لبدي كن يتون كي لا لبدي كن يلا بيتون كي هم شايل الدولة ما تفشت أنا مرر بدن أن أدي أب مارتي وسهر جستي إن وده هذا لا دسم ماريا قاب كائن أوكر لي يقاب كلام مام لي إن يهين قاب أنا هين قاب كلام كلام وده هذا لا تد أي كده حيسو دبات هذا إن جيس ماريا إن ده تعلق كله أو أه إن مرول با وإن ده شوغان تد صدحات أو كله أو أرنتين لدي سنة لكن هو أمو قتل إنه يسكن مرمان مقارنة كوحيها أنه نقود رمي إيه كوحي مقارنة سوماليا صوترته أو إنت بدن آني إدو إبحاني تاس أو تشبينسة شرق أوخر ريا أو أح إن ولا هذا لا الله طلع يدو عي فرديان بذكرة أم الدولة ذكرة أو إن الحد حادمية مركا وحاي سيقال لي مرفوع وقبل عبنتي وحاب ما أنتي ورسالة للبشري أنا كسو مالي وانو وحنو هاوان وضا حدا لا يسبق كاي بح أي لقوهي تدكين قولة دي نوروي كسرعتي إنام باي هاي وان لحظة ما أنتي تنبا وحي قتري وي ليات إن أي سلاسو كلا لورنغو أرنتي أين لوغن هاي إنو قدن كينو كوبا باي أو أين إنتاسو سنلدات قحوتي هاي oo ay YouTube yadoo keen u qaxeen in maanta oo inta soo forfarisay toos dad Soomaaliye matilaya oo matilaya maarktay meeshii noo geysatay dhibaatada ee aanu rabno maanta inaanu kala baxno inaad u tiraahdo aad fududeyso arrinka oo tiraahdo Soomaalida baan nahay noo kala baxa waxa weeyaan wax aad iyo aad waayaan daran marka si qaladay u bilaabantay midhihi ka soo baxayna wax faa'iido ay leeyihiin maanta ما شفته، وأنا مثلاً شدت كبابور تلوك حياة قربة صاحراً، وصل دوس يودد قارية هتن تبص على النساء، سومنا لأن منت سياسة داره ما تبدي وح كشفته، قالت داسك صنعت، إنتي أي حاجة نوسي ودين، وأنا متى يمكن دور صنع، وين هتن تبص على النقطة، سهل كي إنه تجنين، وأه ماشي دول أديو دي نور تراف صنع دول تراجع، وأه لبا وطن أو كلكارين إن هاي إن سيجارة لين نولا دعمه. برتي إني أنا تجيبوا قصة نقرنا حق هذا نساس أنا لا قدم إحنا كم نسوي حكومة ما أنت تعلم هي سياسيين تمان تكشف طبيعة أريماتي ودي بخورهم إن طبعا سخير بات كيسون أحمد السيناء إيو
مدلا وسنة كشرتي حلك حكومة دن هذا تهلا سوقتي الماضي and واتكب هذا تدو بس ودينا دبعا قف مركو حلك على يقعة ضو and قفنا عروك كبها قفنا سيرة كل كبها عرفت هذا شخصيا كبها هذا هذا كبرت حتى وحوي عن هرتع وحن ماشي 2014 إلا إيو 2010 وحن لشي قيني دولة دي ريال انتي كوريسي وحا عن حريد بان للها هذي يقول على وزارة الرمال دي بده إلا إيو وغيران مانتا لبيو تمو وزير أما كوبيو تمو أيا سومر وزارة الرمال دي بده أدنى لسو شقيه وحن لشقي عبد الله محمد وعالي وحن لشقي محمد عبد الله قولوا إنك كوري حتى حريد بانو لهاي وإلا إيو مغلسة دي بالون هنا مركو سيد الفردية مركي وفردية مكرانا سايا الله نحرس لنكي لورين جرية قلبية يعني الرماء مركو الشيخ يوسف شعالي مدر ونوغو يميد ماشا ورزاقنا آدي آدي ولاش قيوها وزير كي وغهري مارت سومالا بيس تي الرماء تبت ونوغو يمود در ديرنا لچوغو ولبانكنا حريد قاران الله الله نحرس ته مركا وحويان فرن مركي وهرسي ماشي دولت لو ركتي حفيز كان او حفيزي ومهم سنة دولت لحي او اي تلمام مثلا محالو غران كرا حفيز كان اكسن اي شقين يا اي دول ماشي وحكي جيران وحالو غران كرا دقدقاق لبد دولتو دخيا ترافيك سومال لان يو دخيي اي نور وي وها ميد اد يا اد او بدن او مرول بعيد جوجتو ام حقا كتماتو ام حقا هذا سوق أتحقق كم واحد كتير من الحين أجي مريت سومنا اللي عنده ريال كاهن وقوي من اللبتشر وحكتوسا صاحدير كاسي سدوا حوجين يوحى ودنيني من الحينه وسعدي وهايت مثلاً حرير البترول إيوه ما قررنا صاحي كوا كلا أو ما قررت ما عرفت مش كبا هاي سنة ما قررنا صاحي نروي حال كم واحد يمد وزير مركي أنا نقول نروتيا أي يمد اسمع أو هرجيسك سودي وحاس واحد المام يعني إنه عافية قبيح حرير كده حياة سومالي لان يون نروي وآد هيركيس أسري شركة بترول أيام كان هلك كان ومانتا أجنال تمان في جوكتا أسانتا لورنشري نيكا كان وطا كان إسوها لأي أنيقو أيوها شركة تاسي وأنا وحيابه هو مهم سنة مثلا راد أنك جيتكي مثلا أنا سلها هاي أنتي أشقيني سيرات بكتكتك، وحها طبعا بدلكو أنا كشقادة يدو تاسة هاي، وسفيرة ديا دو عان ولا يقام بنها، لكن مرنا بس كمان نوع نعكسنا، مركي أي لوري تي دولة كل مية، سبب توا مركي وجهه سبب حلي أركي، مركي أي جو هاي نوبسيشن كا، وحيابها موضة كي جو قبنا يا، وأح مثل مدحوينو ينتاسوس شيري يمد إنديار ده سس مقارة يو بترول كنا صورة يا بلك كتيرة أي وطن كانوا كأنه إن مراكي بطة تماتو وهاي أجان بترول كنا وحوي أركين اللي بيمو إننا نسوه إنك لورين شري ظاهر ريال كائن لكن أنا وضد كي جايان وشقيني تاسي وحنا هذه قرارة تارجت عدو قوة كل مية مركو بوسيشن كها مرنا بحرير ونعكسن منا يعلن نيكلورين شري محمد عبد الله إنك استوى نسكتي إن أنا موجيو إن أنا هاي مواطن ودن كيس وشقيني إما كانت دياره إنه شقيه أوكي أوكي أنقط إن لنا عوا هناك حد حسب الكويش تين قعد بقى كتر حرير كحقيها بطل كي يوم أنت حسب قعد بطة سمعنا واحد كتر عمران كعدان بارتاك شالك ورد هاي دود سمالي يا مرشكان إيشو تين واحد وطة شكرا لك على المشكلة وطنك مركو كتليني محمد سياد باري حري وحلق قلق كونتراجيو مركو كونتراجيو لق قلق دقل في الدقال باكار دعاي وحيدا هذين وحيدا حقو لان هاي انينو كونتراجيو ديني نجران انكو نعني وطنك بحن ديبنينو قمسيو نقن
دولت کسته آسمان لاتی مادام باتی ترانسیشنال که های راه هاتو آمبارتر وحنا هیانی بود.